خمسة star drop legendary من براول ستارز. طبعا توني قاعد من النوم، راح افتح التصوير، يعني قلت خل بلكي يطلع لي بطل جديد شيء. طبعا وصلوا 10 مليار like، ما ادري يعني بصراحة شلون وصلوا. يعني يا حبيبي والله الله، شوفوا لي المنظر بس، شوفوا لي المنظر. ناخذ لهم صورة على مود الصورة مصغرة ونروح نفتحها، نقول بسم الله. هاي أول star drop، وخلينا عليه صوت شوية. اللهم رب ارزقنا بال bling. بسم الله. هي شنو هال skin؟ الله عليكم، بداية مع skin حلو. ثاني star drop. اوه بام، شنو هاي؟ سكنات اوف مج القرش، 189 جوهر، والله زين والله. star drop اللوخ لك skin بيل. Oh, come on, let me show you how it's done. والله كفو براول ستارز، ايش الحظ هذا؟ هذا بشار blue، والله كفو. بعد بس اديني ولا بالسعودية ديني ولا بالمغرب الديني. يلا بسم الله. اوه جديدة، يسعد رب لك، يسعد دينكم، شنو الحظ هذا اليوم؟ والله كفو. ولك شنو هاي؟ والله كفو والله يا اخي، والله اني ترى اطور هذا level 11. اويلي الله يا سوبر سيل، والله كفو يا اخي، والله كفو منكم والله. لا لا، طور طور انت، طور انت. اوه والله راح اطور level 11 نيته. واللوم من راح اطور level 11 والله. لك شنو انت سوبر سيل؟ يوري طبعا جاي يعلي، طبعا هسه حاليا جاي ارفع على اي على الماستر. شوفوا يا اخي hyper charge اللو، والله كفو يا اخي، والله العظيم ايش قد راح يفيدون هذول الابطال يا اخي، والله سوبر سيل. كلب ترى الاتحاد طبق مرض كلب، وش شو اسوي بالكلاب؟ يا لكم عليه دخل شغل clan. المهم يلا ننزل. قلنا game Power League، مراكز عليا، جائزة طبعا، أهداف، تحضر تك تحضر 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 تحضر. نحضر. طبعا احنا عندنا ال first pick، ال first pick هذا عندكم هذا. اختار لي جروم يا اسطى، اختار لي جروم، الجروم، اختار لي الجروم يا احمر، بختار لي الجروم يا اخي، مو تريد بايبر انت؟ يلا العب بايبر. والله عرفت قسما بالله حمار هذا يا اخي. لا حول ولا قوة الا بالله. يلا نحن راح نلعب بايبر. شباب بالمناسبة طبعا شرينا ريد ماجيك، يعني اللعب زين شوي راح يصير ان شاء الله. Give me some sugar. hyper charge نيتا شباب، ايش قد راح يفيد شباب؟ بالمناسبة بس انتبه على بايرون، بايرون عمه هذا يلعب. بايرون بلعت ضربة طبعا. ايه شنو هذا اللي في الضربة اللي وياي؟ شو السالفة؟ اي والله برافو وايد counter، شو اسوي لكم يعني؟ بايرون لازم يروح بايرون. تمام هسه حاليا ما فايزين. قلت له يا ولد والله عليها والله عليها. اي حلوة. بصراحه، بس انا ما بعرف شلون، بس يلا لا يا كبيل. Give me some sugar. ما اموت، مات والله. لا، الحمد لله، الحمد لله، تمام. والله ما حد شقني غير هذا الانف والله. You made a fly cry! بايرون ضربته طبعا. عند هذا ال skill طبعا مال مدير حالة السيرك، ما ادري شو اسمه. شو هالضغط هذا يا اخي؟ والله العظيم يلعبون هذول. ويلي الله، ويلي الله، شو اللعب هذا يا اخي؟ والله ماكو شيء يا ترى. والله الماستر صعب صعب، النعال عرضه مو مثل ال epic ولا مثل ال legend. وحدة حلوة. وين بيل؟ وين؟ لا. ريكو شباب، صار راح براسكم، ما عرفتوا تقتلون ريكو يعني، خرب حظكم اثنين. لا حول ولا قوة الا بالله. كل هذا ما يصير لو ما هذا حمار ابن الحمار ما اختار قوم واخذ البايبر. هلك ديش هذا الغبي وياه. This ain't my first rodeo. ترى Goodness gracious. This ain't my first rodeo. شوف يا اخي، والله العظيم يا موضوع يحضر ريكم حضر لي كيك يا اخي، والله العظيم ما اعرف شو تعاقلت بالقران. يلا يلا، خدك البيل، البيل اللي صار عنه براسي عنفه. Hi, sugar and spice. ما علينا منها، بس اهم شيء نستغرب. والله الريكو محفوظ، قسما بالله، والله العظيم الريكو هذا محفوظ. Sugar. ما شفناه من تحت. Some drama, please. سويت واحد براسي يعني. Forking me. I'm done. Give me some sugar. Mind your manners. Well, I do declare. هذا الانجلو كلها فوشة قسما بالله يا اخي، ما بايبر ما ادري. ماشي.